أبز حلف قفل أبتين ولف كابزر أنا يو أتكينيما جاكسون كوينو رغيبومو نابنا يتكلب كيدون نبوزحت سبات تقعد فنيلوم شعون بسكاتن بستايلسن تجأوينا برخات وسيدو دحرقن كابسكاتن استايلسن أمليتو ناب بوليس تابع خيدو جاكسون كخصو من كلون أليسن وناب جزءات مليسا ناتانا جريك مصحف مسلي داخوينا مسترجمتا اتكينيما عرك زي كونس زوكوز أصرو سب كمزرلو كمزفلتتن اسكاتن استايلسن ون نايم ودأتا متنققتا تواهبوم كاب جاكسون ون 50 متر كرحقو كاب بيت فرد تأزاز تواهبوم كاب بيت مأسرت كمز تفنون شعون اسكاتن استايلسن ناب جاكسون كقربو سلزي كألو أليسن نجاكسون قريبا نجرات نختت أري كمز تزراربون جاكسون كأ نابتناي بيت تمرتي حد قفلي أتومو تامن العلو بقفون داوحاتون كل مسرقنا أكواريسنا يانيرنا نزا چانل سابسكرايب نزا فيديوون لايك مقباراي ترسعيهم أبزا كفالون كنكتسلن كلنا اسكاتنا تزحلفو نايكي مسترفتنا كفتن كلن ريو أبتحدخا ميلي ساد دسكات ناب سرحا خطوات اندا تدالوت تسأنحمو أمونغوغن ودي انتا يزغون زلو زبل حساب ناب رأسا يمسأمو نابنا يسكات كفلاتيا اندا قلابتات كتفتش تجمر دحر قرب على شاون كابت قفل خطوز مسبلات دحرقن زي كون نبرت تركب اسكاتن أليسنن حجون بحنساب كم زلون كم زي تفعلالين تفلت أليسنون كم تبع الستايلس زبلوا نجاكسن كتكاتا تولت جمر أمونغوغن ناب جاكسن انداخدتن كولا ما تاب مقدايس أنحا ما تون لو ممشات أزيدس زبل باريلو كلتا تكيت اللواني أتحنتنا عخخ بكي بحنساب كيدنا نزاناقع بمبالي حتى أليسنون ما تكلتي فوق خدلا سلزدليت الشحر إلا بحسابو تساماما شعون ما تمسكده نابتنا يا وداد ما غير قدان كفلي نجاكسن كترخ بيلا تخيلا تأتو نابوشتن دا أتوتون نجاكسن تتوعو جاكسنون أبزي يزلقو نعيبلا أليسنون ناتدمسو سعيبا نابتزلو بوتا مسكدت زي تسأبيتو نغري قاتما جاكسن تراي زبانو نابسون داتا حسابي سنعا أليسنون نزم سرأيت بسن بادا توي لا تملس جاكسنون نابيدا أتخدلخي سنحبا نعايدا لخيكون كندي خمس إخي بمبال تراي زبانون كله ناب أندا قربا كفرارا هاي جمر أليسنون أبزك زيزي جاكسن ناب أكقربون كله بفرحي هرمت لبا بقلطف كهرم يجمر اتن بينو فتنا زوسد زلو اسكاتون ناي أليسن ناي لب هرمت بقلطف كهرم كله يسمعو اسكاتون زخوانا نجر تقكل كم زي لتردئو ناتفتنا بقلطف ملس هابيلو كاب تغفلي اندا قويه يوت استايلس كابت حدقز بزعبا ناي جاكسن سدرا نليديا نجرن اندابلا كحتان كولون ريو ليدياون نمنتاي دليخايو كنجرك كانت دا دليخا نمنتاي كتفلت كم زدلخا نجرن نقدم مسبلتو استايلسون انتاي كم زمخنيلا جاني قوون كولو امونغو إيريكا تمتسمو نابت مندق دفئات تسقعو شعون إيريكا نمنتاي دا بزعباناي جاكسن سدرا كتفلتو دليخم اتكينيما جاكسن ديو اندا بدت بحطوتات تفاتتو استايلسون ناتنجر كيرا بلا زناقعو ناتعلال كغيرو ولا كوانت بلا إيريكا جن ناي جاكسن سدرا أبي كم زلو يفلت اندا بلت قديفاتو تغيد استايلسون اندا سعبا كمي يركفلتكي أبي كزلو بمبالي حتى إيريكاون كابز زلنا يبوتا بفرق مايل رحق إلوم تقبيروم يمزلو إلا تملسلو استايلسون تقرمو كمي يركدا أفلتكي كالأخا انتا يتفلتي اندا بلا مليسي حتى
ኤሪካ እውን ኣብ ልዕሊ ጃክሰን ናይ ዲሪክ ንክሲት ኣይሰርሕን እቲ ኬኔማ ጃክሰን እዩ ማለት ድዩ ብምባል ተዛሪባቶ ርግፀኛ ከም ዝኾነት እውን ብምሉእ እምነት እንዳተዛረበት ገዲፋቶ ትኸይድ። እስታይለስ እውን ደድሕሪኣ ከም ኩርኩር እንዳጎየ ሕጂ እውን ክስዕባ እንከሎ ንሪኦ። ኣብታ ሓደ ኸኣ ሕጂ እውን ጃክሰን ንኣሊሰን እንዳፈራርሐ ናብኣ ክጽጋዕ ይጅምር። ብዛዕባ ዲሪክን ብዛዕባ ስካትን እንዳዕለለ እውን ንስካት ዘፍቀርክን ተፍቀርክዮ ከምቲ ንሓትን ንኽኬት ዝቐተልዋ ሓደ መዓልቲ ንዓኸ እውን ናብ ዌርወልፍ ተቐይሩ ንዓኸ እውን ቆራሪጹ ክቐትለኪ እዩ። ነዚ ግዜ ድልውቲ ዲኺ ንነብስኺ ከመይ ጌርክ ከም እትከላኸለላ ተማሂርክ ዶ እንዳበለ ናብቲ መንደቕ ኣጸጊዑ ብእዳው እንዳተንከፈ ምፍርራሑ ይቕጽል። ኣሊሰን እውን እወ ተማሂረ እየ ብምባል ናብቲ መሬት ክተውድቖ ትፍትን። ሽዑ እውን ብሓንሳብ ናብቲ መሬት ምስ ወደቑ ጃክሰን ኣብዛ ቅጽበት እዚኣ ናብ ውኑኡ ይምለስ። ንኣሊሰን ምስ ረኣያ እውን ይስንብድ፣ ንነብሱ ምስ ረኣያ እውን ጥራይ ዝባኑ። ኣሊሰን ኣብዚ እንታይ ትገብርለኺ ብምባል ተቓላጢፉ ክእዳኑ ይኽደን። ኣብዛ ቅጽበት እዚኣ እውን እስካት እንዳጎየ ናብቲ ክፍሊ ይኣቱ። ሽዑ እውን ብቕልጡፍ እስካት ብሕርቃን ንጃክሰን ጥራይ ዝባኑ ምስ ረኣዮ ክሃርሞ ይጅምር። ጃክሰን እውን ናብኡ ይትቕረቡ ምሽ ተባሂልካ መሊስካ ኸኣ ተሃርመኒ ኣለኻ እንዳበለ ይዛረቦ። እስካት ግን ክሰምዖ ኣይከኣለን። ሕጂ እውን እንዳደጋገመ ንጃክሰን ይሃርሞ። ጃክሰን እውን ኣብ መንጎዚ እቲ ኬኔማ ይቈጻጸሮ እሞ ንሱ እውን መሊሱ ኣብ ልዕሊ ስካት ተቕዓጢፉ ንበሉ። ኣሊሰን ደው ኣቢሉ ዋላ እኳ እንተበለቶም ንሳቶም ግን ናብ ስምዒት ኣትዮም ከቋርጹ ኣይከኣሉን። ናብቲ ድሕሪ ኤሪካ ዝጎይ ዝነበረ እስታይለስ ክንምለስ እንከለና እውን ሕጂ እውን ደድሕሪኣ እንዳሰዓበ ንስኺ ዌርወልፍ ካብ ትኾኒ ብዙሓት ሰባት ትጎድእ ኣለኺ በጃኺ ንጃክሰን እውን ሕጂ ፈጺምከ ይትግድእዮ እንዳበለ ይዛረባ። ኤሪካ እውን እወ ቀደም እኮ ብዙሓት ሰባት ንዓይ ይጎድኡኒ ነይሮም፣ ንዓኻ እውን እንተኾነ የፍቅረካ ነይረ፣ ግን ሽዑ ንዓይ ቆሊሕ ኢልካ ሪኢኻኒ ትፈልጥን ኢኻ ኢላ እንዳተዛረበቶ እንከላ ናይ ጃክሰንን ናይ ስካትን ባእሲ እንዳገደደት ከይዳ በቲ ማዕጾ ወፂኦም ናብቲ ኤሪካን እስታይለስን ዘለዎ ቦታ ወፂኦም ሕጂ እውን ባእሶም ይቕጽልዎ። እስታይለስን እቶም ካልኦት ተምሃሮን ካጋላግልዎም ይፍትኑ፣ ግን ከዓ ስለ ዝኣበይዎም ኣብ መንጎ እቲ ናይ ኬሚስትሪ መምህር ይመጽእ እሞ ከጋላግሎም እንከሎ ንርኢ። ኣብ መንጎ እቲ ባእሲ ግን እቲ ማት ዝተባሃለ ተምሃራይ ነታ ናይ ኣሊሰን ታብሌት የልዕላ እሞ ካብታ ታብሌት እውን ብዛዕባ እቲ ኬኔማ ዝተጻሕፈት መጽሓፍ ናብ ቴሌፎኑ ከስግራ እንከሎ ንርኢ። እቲ ናይ ኬሚስትሪ መምህር እውን ነቶም ኩላቶም ኣብዛ ቦታ ዝነበሩ ነቶም ዝተባእሱ ይኹን ደው ኢሎም ክሪኡ ዝጸንሑን ድሕሪ ክላስ ሰዓት 9 ኣብቲ ናይ ቅጽዓት ክፍሊ ንኽርከቡ ይእዝዞም እሞ ሽዑ እውን ኣብቲ ናይ ቅጽዓት ክፍሊ ቀጺዑ ኣብኡ ገዲፍዎም ይኸይድ። ኣደ ስካት ሜሊሳ ናብዚ ስካት ዝመሃረሉ ቤት ትምህርቲ ትመጽእ እሞ ንኣደ ኣሊሰን ትረኽባ። ሽዑ እውን ንዓኺ ክረኽበኪ ኢለ እየ መጺአ ዘዕልለኪ ነገር ኣለኒ ትብላ። ሽዑ እውን ኣደ ስካት ሜሊሳ እስካትን ኣሊሰንን ክሳብ ሕጂ ብሓንሳብ እዮም ዘለዉ። እንታይ ክንገብር ኣለና ብዛዕባ እዚ ንማኸር ብምባል ትነግራ። ናብቶም ናብ ናይ ቅጽዓት ክፍሊ ኣትዮም ኣብ ቅጽዓት ዘለዉ በዓል ስካት ክንምለስ እንከለና እውን ኣብቲ ክፍሊ ከፍ ንኽብሉ ተኣዚዞም ርሕቕ ርሕቕ ኢሎም ከፍ ኢሎም እንከለዉ ንሪኦም። ማት እውን ነታ ካብ ኣሊሰን ዝወሰዳ ዝተተርጎመት መጽሓፍ ከንብባ እንከሎ ንሪኦ። ኣብዚ ጽሑፍ ኬኔማ ዝብል ረኺቡ ኬኔማ እንታይ ማለት ከም ዝኾነ ንኽፈልጥ ክጽዕር ይጅምር። እስካትን እስታይለስን እውን በቲ ሓደ ሸነኽ እንዳዕለሉ እስታይለስ ነቲ ኬኔማ ዝቈጻጸሮ ማት እንተኾነኸ እንዳበለ ንማት ክጠራጠሮ እንከሎ ንሰምዕ። ንጃክሰን ዝቈጻጸሮ ዘሎ ማት እንተኾነኸ ንኣይዚክ ኣቦኡን ነቲ በዓል ጋራጅን ዘቕተሎም
نت كابتوم هادنتي حاد سبون نك قتل زجبرة ما تبقى تصرو جيرو ما تقتلوا من تخنقة عند بلا ناس كاتي نجرو أمونجو جاكسون رأسي حمين بمبال نابشن تبيت كأتويل يخيد اتنايكي مستر ممرون حاد سب كابزلو بوتا كيتس بمبال نجاكسون كريئو يخيد أمونجوون اتممهر مسكدا اسكاتن ستايلسن عند أقويو نابتي إريكا زلتو كف مبالي يخدمو بزعبا ناي جاكسون ناي قدم ناي بحق صدرو انتي غتفلتي بخامي كمويتم اندابلو بحطوتات تقبلوا يجمرو إريكا ون كتزارب جميرا أبوي أبناي إنشورانس سرح يسرح نجاكسن أبوون هديونون بحادقا مكينا يوم مويتم كم تبابا زبلن انت خوينو جاكسن 18 عامت مسملقو تغلالا يصدرو هابتي كم زور رسون ينقرن نيرو اندا بلت بمردات هدقفاون اب لابتوب اندار ايت كلو نقر تنقرم امونقون باتناي بيت تمرت سبيكر اسكات نابناي دايركتور اوفيس تدلي اللغة تباهيلي سوا ليدياون بات حدقاز اهتبق قدامي ناتا قلب حيز اللازمات اودي نخرا خبو يغوز رامو شعون ليديا ناتا فيري حسكيا مسئلوا سلزنبرا ناتا فير بجزا خيدا كدليا تجمر جنكا ناتا فير كترخبا سلزي كالت نابدقت وزمو نابت جرديني كالت فيوري كدل تجمر كالئ مسا نتون نأتودي كم زفكرو تخوينا كتجنقن كولا نرئا ناتا حاميمو ناب شقاق زاءتو جاكسن كنرئون كلنا ون جاكسن اب مستيات دويلون كلو اتا انتو بأفو زواحات وتمن بعين تجيرو كواتسون كلا يرئي جاكسن ون بزنا جرزي كسنا بدن كلا نرئو بدحر زون جاكسن نابتناي كساعات كفل تماليسو كافي بل اتنايكي مستر ممهرون ناب جزو اخواتسا يتسامو نسومون كساعتهم زودو مسيلوهم تاسيوم كخدو مسبالو نونو نسخاتكمس حجيتو وصنيكم نازم زتحواوس مصحفتي درديركم يعريوم شعو نازمس فتسانكم يخم كتكادو تخؤل يبلم بدحريون قديفو ميغيد اتناب اوفيس تدلي يالخا تاباهيلو زتتصوع اسكاتون مسكدقن زي تتصبيو نجر يصنحو ناب اوفيس زي كونه تتصوعوس ادا اليسانيا بازم مخنيت جيرا تصوعتو شعون ادا اليسان ناليسان نابزنات كاجيغا بخامي كتس امبراخ إلكا نمنتايكا مساخا ترخيبان دابلت اندا غزالتون مسقوالي حجون ركبال لكاديو كالي نقركا انتاي تقبر اللخا مسقوالي اندا بلت بزفر رحملكو اسكاتون اندا فرحا كتزاربون كولا نريا اسكاتون بفرحي فتسيمناين الرخبنينا ولا حد ركب يبلنان حجي ركبنا قواريصنا يئنا اندا بلا بفرحي ملسلا اتنايكي مستر ممهر ناب ماكينو اتيو كخيدن كولا نريأمو بزي تتصبنا يوم الكعقن اتكينيما بقدامي نابتا مكينا خيدو سلام زبلو سب ابتا مكينا تقصرينا نيرنا ابزا مكينا ون اتا شعو زرأنا يا مكينا تقص تدتي فوازنا برا لك اعتما ساسا لتقصي ابزا مكينا نرئي از ممهر دخون نجاكسن نتكينيما زقوز اصرو زلو اندعي ولا حدا زفلتنا ينقريد لنكساب حجي تارت رايو نسخاتكم كا من خوني لكم تترترو نعيزم يستراو سب من النات كخون خيلي لكم تحسبوا وسب ابكم ان تسكقمتو لي ليدياون نتنا تاخل باحيز اللازمة ودن دا ذكرت بات تاخلبي زخادتو مقدي بؤو بدا حرواي معصو تخيلات وصناف تشكا شعون اندا تقعزت ناب حدا تروحو زلو صعدا قزا تبسح ناب توشتون كفيتا تأتو كمزن كمتن اندابلنا ناب مودا قصنا نقاربالنا نزا چانال حدشتن تخنكم سابسكرايب نزا فيديوون لايك مقبارا يترسعو ناب بعال اسكات كن ملسون كولنا ون نتمت احفت اندا دردرون كولو
ብዛዕባ ጃክሰን ብዛዕባ ኤሪካ ዝበለቶም ነገራት ክዕልሉ ይጅምሩ። ንጃክሰን ስድርኡ ሓደጋ መኪና ክበጽሖም እንከሎ ንጃክሰን ኣዲኡ ንጃክሰን ጥንስቲኣ ነይራ። ሽዑውን ኣዲኡ ኣብ ኣፋፌት ሞት እንከላ ጃክሰን ካብ ከብዲ ኣዲኡ ብመጥባሕቲ ወፂኡ። በዚ ምኽንያት ድኸውን ጃክሰን ምናልባት ወለዱ ብሓደጋ ዘይኮነስ ብሰብ ተቐቲሎም ጸኒሖም። ሕጂ ዶ ሕንኡ ፈድህሉ ዋላስ እቲ ዝተቖጻጸሩ ሰብ እዩ ንጃክሰን ኬኔማ ክቕየር እንከሎ ንሰባት ንክቐትል ዝእዝዞ ዘሎ እንዳበሉ እንዳተዘራረቡ እንከለዉ በቲ ሓደ ገጽ ንጃክሰን ንሪኦሞ ካብቲ መጻሕፍቲ ሓንቲ መጽሓፍ እንዳረአየ እንከሎ ኣብታ መጽሓፍ የዒንቱ ኸዓምተን ዝብል ጽሑፍ የንብብ። ሽዑውን ጃክሰን የዒንቱ ምስ ዓመተን ናብ ኬኔማ ተቐይሩ ንማት ኣብቲ መሬት ኣደንዚዙ የውድቖ። ኣብቲ ቤተ መጻሕፍቲ እውን በቲ ላዕሊ እንዳጐየ ዕግርግር የእትወሎም። ኤሪካን ስካትን እውን ኣብዚ ቅጽበት እዚ ናብ ዌርወልፍ ተቐይሮም ክበኣስዎ ይጅምሩ። ጃክሰን ግን ብቐሊሉ ንኤሪካ ናብቲ መሬት ኣደንዚዙ የውድቓ። ሽዑውን ጃክሰን ናብቲ ጥቓ ሰሌዳ ከይዱ ደው ይብል እሞ ካብ መገዲ ይረሓቑ። እንተዘይኮይኑ ግን ንዓኹም እውን ክቐትለኩም ኢሉ ጽሒፉ በቲ መሽኮት ገይሩ ናብ ኬኔማ ተቐይሩ ወፂኡ ይኸይድ። በዓል ስካት እውን በዚ ዝርእይዎ ዘለዉ ነገር ክጭነቑን ክሻቐሉን እንከለዉ ንሪኦም። እታ ኣብ መሬት ዝወደቐት ኤሪካ እውን ሃንደበት ክተንቀጥቅጥ ትጅምር። እስትንፋሳ እንዳተቖራረጸ እውን ቀልጢፍኩም ናብ ዴሪክ ውሰዱኒ እንዳበለት ክትዛረብ ትጅምር። ስታይለስን ስካትን ንኤሪካ ናብ ዴሪክ ክወስድዋ ኣሊሰን ድማ ኣብኡ ጸኒሓ ንማት ኣምፑላንስ ክትጽዋዓሉ ኣብኡ ትተርፍ። ነዚ ኩሉ ዝተፈጥረ ነገር ግን እቲ ናይቶም ሃደንቲ ዋና መራሒ ንኣሊሰን ኣባሓጓኣ ጄራርድ ክከታተል ከም ዝጸንሐ ንሪኦ። ናብ ሊድያ ክንምለስ እንከለና ድማ ኣብቲ ውሽጢ ገዛ እቲ ንራኸብ ኢሉ ቖጺርዋ ዝነበረ ወዲ ኣብቲ ውሽጢ ገዛ ትረኽቦ። ሽዑውን ሊድያ እንዳተገረመት ኣብዚ ዲ ገዛኻ ኢላ ተሓቶ። ቀደም እወ ገዛይ ነይሩ ኢሉ ምስ ነገራ ሽዑ ነታ ፍየርኸ ኣምጺኸያ ዶ ይብላ። ሊድያ እውን ነታ ፍዮሪ ከምዘይ ኣምጽአታ ምስ ነገረቶ ክስዕማ ይጅምር። እንዳተሰዓዓሙ እንከለዉ ግን ኣብ ቢትሮ ናይ ዝትስዕሞ ዘላ ሰብ ትኽክለኛ ማንነት ክትሪኦ እንከላ ኣዝያ ትስንብድ። እዚ ክስዕማ ዝጸንሐ ዝተቓጸለ ገጹ እቲ ንስካት ዝነኸሶ ንዴሪክ ዘመዱ እቲ ኣልፋ ፒተር ሄሊ ነይሩ። እቲ ምዕራፍ 1 ኣብ ናይ መወዳእታ ክፋል ዝሞተ ማለት እዩ። እዚ ኩሉ ሊድያ ክትሪኦን ክትገብሮን ዝጸንሐት ናይ ብሓቂ ይኮነን ነይሩ። ሊድያ ብቐትሩ ክትሓልምን ብእግራ ክትጓዓዝን እያ ጸኒሓ። ኣብ መወዳእቱ እውን እዚ ገዛ እቲ ዝተቓጸለ ናይ ዴሪክ ገዛ ኮይኑ ይጸንሕ። በዚ ነገር እዚ እውን ሊድያ ኣዝያ ክትሰናበድ እንከላ ንሪኣ ነታ ምንቅጥቃጥ ጀሚራ ናብ ዴሪክ ውሰዱን ዝበለቶም ኤሪካ እውን ስካትን ስታይለስን ወሲዶም ናብ ዴሪክ የብጽሕዋ። ሽዑውን ዴሪክ ንኤሪካ ኢዳ እንዳድመየ እቲ ዝደንዘዘ ኣካላታ መታን ክነቅሕ ሰብነታ ናብ ምድሓን ከይዲ መታን ክኣቱ መመሊሱ ከድምያ እንከሎ ንሪኦ። ብድሕሪ እዚ እውን ኤሪካ ንስታይለስ ዓይኑ እንዳረኣየቶ ጸኒሓ ወነኣ ትስሕት። ብድሕሪ እዚ እውን ስካት ናብ ዴሪክ ይኸይድ እሞ እቲ ኬኔማ ሕጂ ጃክሰን ከም ዝኾነ ንስኻ እውን ከም ዝፈለጥካ ፈሊጥ ኣለኹ። ኣነ እውን ሕጂ ኣብ ጎንኻ እየ። ንጃክሰን ደው ክነብሎ ኣለና። ግን ሓደ ነገር ክነግረካ ብናትካ መገዲ ዘይኮነስ ብናተይ መገዲ እዩ። ንጃክሰን ኣይንቐትሎን ኢና ይብሎ። ኣብ መወዳእታ እውን ናብቲ ሜሊሳ ኣደስካት ትሰርሓሉ ሆስፒታል ንኸይድ እሞ እታ ብዝሓለፈ እቲ ኬኔማ ከይቀተለ ዝገደፋ ጥንስቲ ሰበይቲ ክትሕከም እንከላ ንሪኣ። ሽዑ እውን ንኣደ ሜሊሳ መርፍእ ወጊኣታ እንዳደንዘዘት እንከላ ኣብ እዝና
ፖላዊዝ ዘይፈለጥዎ ነገር ኣሎ። ንሰብኣየ ዝቐተሎ ሰብ ኣይኮነን ኣራዊት እዩ ነይሩ ኢላ ምስ ተዛረበታ በቲ መድሓኒት ደንዚዛ ድቃስ ክወስዳ እንከሎ ንርኢ። ሜሊሳ ደስካት እውን በቲ ዝተውሃባ መድሓኒት ምኽንያት እያ ሃተፍተፍ ትብል ዘላ ኢላ ገዲፋታ ትኸይድ ኣይኣመነታን። ሽዑ ግን ሜሊሳ ከተዕርፍ ኢላ ገዲፋታ ምስ ወፀት እቲ ጸሊም ብጸሊም ተኸዲኑ ቆብዕ ዝገበረ ዘይፈለጥናዮ ሰብ ናብቲ እታ ጥንስቲ ሰበይቲ ዝደቀሰትሉ ሆስፒታል ኣትዩ ነዛ ጥንስቲ ብኣፋ ሒዙ እስትንፋሳ ስኢኑ ክቐትላ እንከሎ ንሪኦ። ናብ ሊድያ ክንምለስ እንከለና ኸዓ ሕጂ ድንግርግር እንዳበላን ኣብ ካልእ ዓለም ውሽጢ ኣትያ ንሪኣ እሞ ኣብቲ ከፍ ዝበለትሉ እቲ ዝሞተ ፒተር ሄል ኣብ ጥቓ ከፍ ኢሉ ክዕልላ እንከሎ እንዳተረኣያ ፒተር እውን ንስኺ ናተይ ፕላን ቢ ኢኺ ነርኪ ነኺሰኪ ዋላ ሓደ ዘይኮንክሉ ምኽንያት ኣነ ዝገበርክዎ ነገር እዩ። ሕጂ እቲ ዝሓሰብክዎ ኩሉ ከምቲ ኣነ ዝደልዮ ይኸይድ እዩ ዘሎ። ፕላን ቢ ንፍጽመሉ ግዜን ሰዓትን ኣኺሉሎ እንዳበለ ብሓጎስ ስማ ዓው ኢሉ ይጽውዖ። ሽዑ እውን ፒተር ሄል ካብዚ ቦታ ይስወር። ሊድያ እውን ኣብዚ ግዜ እዚ ናብ ውና እትምለስ ብድሕሪዚ እውን እዚ ኩሉ ዝረኣየቶ ነገር ናብ ድሕሪት ምልስ ኢላ ክትዝክር እንከላ እቲ ዝረኣየቶ መንእሰይ ወዲ ፒተር ሄል ብንእሽቱ እዩ ነይሩ። ናይ ፒተር ሄል መንፈስ እዩ። ሽዑ እውን ሊድያ ናብ ኢዳ ምስ ጠመተት እታ ዝሃባ ናይ ወልፍ ስፔን ፍዮሪ ኣብ ኢዳ ትሪኣ እሞ በዚ እንዳተገረመት እንከላ እውን ኣብ ትሕቲኣ ናይ ፒተር ሄል ሬሳ ተቐቢሩ ንርኢ እሞ ሓደ ነገር ነስተብል ፒተር ነብሲ ዘሪኡ ክትስእ ክንቀሳቐስ እንከሎ ንሪኦ። ፒተር ሄል ክምለስ ዶ ይኸውን? ኣብ ዝቕጽሉ ክፋላት ክንርኢና ንኸውን። ናይ ሎሚ ክፋል ነዚኣ ትመስል ነይራ። ነዛ ቻናል ግን ሳብስክራይብ ምግባር ኣይንረስዕ ኢና። ነዛ ቪድዮ እውን ላይክ እንዳገበርኩማ ኣብ ዝቕጽል ክሳብ ንራኸብ ሰሰናዩ።